السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. دائما في قناة نجاحكم في لو موديول دوا كوميرسيال. اليوم غادي نشوفو لا دوزيام بارتي من لو سانكيام شابيتر اللي هو لو كوميرسون. باش تشوفو لي بارتي اللي سبق درنا في هذا لو موديول راه كنخلي لكم لو ليان ديال لا بلاي ليست في لا ديسكريبسيون. غير كليكيو عليه غادي يعطيكم جميع الفيديوهات وبترتيب. دونك في الفيديو اللي قبل شفنا شنو هو لو كوميرسون وشنو هما لي كونديسيون، يعني الا ما كانوش ميمكنش تكون كوميرسون، يعني لي كونديسيون اللي كيخليك تكون ان كوميرسون. Mais une fois que tu as le statut هذا, qui est que ce sont des obligations de le commerçant. Kainin des obligations diverses, wajibat muta'addida, ou kainin les obligations comptables. Chnou huma les obligations diverses. Le commerçant doit ouvrir un compte dans un établissement de crédit ou un bureau de chèques postaux. يعني باش تكون كوميرسون لازم عليك تحل ان كونت في واحد ليتابليسمون، واحد لا بانك اولا في لا بوست، كونت باش تعمل بيه مع الناس اللي غتخدم معاهم. ثانيا لو كوميرسون ا دي زوبليغاسيون سوسيال اي فيسكال، عنده واجبات اجتماعيه وواجبات ماليه تجاه الدوله. دونك الكوميرسون خصو يدير لي ماتريكولاسيون ديال الناس اللي عنده في لا سيكوريتي سوسيال، وايضا يخلص لي زامبو اللي خصو يخلص للدوله، وايضا il doit s'immatriculer au registre de commerce. خصو يتقيد في لو ريجستر دو كوميرس، وهادي شفناها في لا ديفينيسيون، خصو يقيد لاكتيفيتي ديالو في لو ريجستر دو كوميرس. اي il doit aussi publier des avis dans le journal des annonces légales pour que tout le monde soit informé de l'activité commerciale. خصو يدير واحد la publication في لو journal ديال les annonces légales ان الشركه ديالي تكريات انا كوميرسون هل ريجستر دو كوميرس هل اكتيفيتي ديالي، بحال كدير واحد الاعلان قانوني على الافتتاح ديال لونتربريز ديالك. دابا غادي نشوفو les obligations comptables، يعني عندهم علاقه بلا كونتابيليتي. خصو يدير le grand livre et le libre journal. Il doit enregistrer dans le libre journal chronologiquement les mouvements affectant le patrimoine de l'entreprise et reprend son libre journal compte par compte pour le mettre sur le grand livre. Donc, on a reçu ça au bleu journal qui compte la comptabilité. Il y a les opérations liquides d'Aloy Trade ou avec le journal. On a fait des comptes schématiques pour qu'il y ait le libre journal. خاصو يدير ان ليفر دانفونتير. هذاك لو ليفر دانفونتير il doit contrôler par un inventaire l'existence et la valeur des éléments du patrimoine de l'entreprise. دونك هنا دو افيك او. دونك خاصو يراقب يدير ان انفونتير، يدير واحد الجر ديال واش هذاك الباتريمون اللي عنده شنو الحوايج اللي باقيين شنو الحوايج اللي ما باقينش. خاصو يدير دي كونت annuel li huma le bilan, le compte de résultat ou la CPC et l'annexe. Donc had les comptes annuels, ils font apparaître l'état de l'activité et ils sont établis à la fin de l'exercice là avec un S. Donc had les comptes hadou qui binou liya le résultat de l'entreprise. Li ana le bilan li kandirou rak yaatini wach kayn déficit ou la kayna واحد او لكن واحد لو بروفي. لو كونت سي بي سي حتى هو كيعطيني واحد الرؤيه على لي شارج ولي برودوي. لانكس كيعطيني واحد الصوره بلو فيديل على لو ريزولتا ديال لونتربريز. داكور. وهنا عطاوني اون رمارك، قالوا ان لي بيتي كوميرسون il est prévu une comptabilité plus simple. Ça veut dire pour les personnes liées à la badine, les petits commerçants, moumkin, tu connais un dôme une comptabilité plus simple de ce qu'on vient de dire. Donc, là, je fais en général, mais normalement, je suis le module comptabilité. Donc, il y a les obligations comptables de le commerçant. D'abord, il y a une le rôle de l'obligation comptable. Donc, les obligations diverses, il y a une obligation comptable, mais les obligations comptables, ont le rôle qui est مهم وبزاف. عندهم اولا ان رول بروتيكسيونيست، بحال لا كيدير اون بروتيكسيون لهذاك لو كوميرسون. سا فو دير لو كوميرسون فوا او ايلي، ملي كيدير هذاك لو كونت سي بي سي، ملي كيدير لو بيلان راه كيعرف راسو فين، واش غادا لاكتيفيتي مزيان اولا ما غاداش مزيان. L'obligation comptable a un rôle probatoire. يعني بحال une preuve, il fait lieu de preuve. يعني هذوك les opérations اللي كيدار راه كيقيدهم، كيقيد aussi les chèques, les numéros de chèques, les paiements. عنده une preuve على les activités ou les opérations اللي كيدير. Et aussi, il peut produire ces documents, يعني le grand livre, les bilans, etc. يقدر يعطيهم لان جوج en cas de litige par exemple. يعني مثلا ترى واحد المشكل مع ان فورنيسور ولا مع ان كليان، الى بغى يدعيه راه كيكون عنده دي دوكيومون، كيكون عنده دي بروف باش يرفع دعوى على هذاك البيرسون اللي عنده معاه المشكل. دونك هذا هو لو رول ديال لوبليغاسيون كونتابل.
دونك هنا غادي نكونو سالينا لا بارتي 2 ديال لو كوميرسون شنو فيها لي زوبليغاسيون ديال ان كوميرسون وغادي نتلاقاو في الفيديو القادم باش نشوفو اخر بارتي اللي هي لي بارتنير دو كوميرسون باش ندوزو ابري لو 6ème شابتر اي لو ديرنيي ديال لو فون دو كوميرس ومن هنا الفيديو القادم كنتمنى لكم حظ موفق والى اللقاء ان شاء الله.